شالوم شالوم حزب أملاح كمي حاديركم تحنديكم لما عند سنبت زيها كبسركم دلي بشين يسوسكم بوبئة أب قبر هوالي تيزلهم مالتيو أم نعرف عسرته كاف أودي 4 مالتيو بشين يسوسكم بوبئة نعو أملاح أب سالسيت معاتي أتنسو كجهر كأهو نأنا مسكر من أنت كنكون أملاك قدم زحرينا نأنا دحري كم موتات نتنسؤ مسؤ زبلعنا زستنان انبر نخلو هزبس أيتجهدل أملاك نهيوان موتات فرادي كخون مدبو نسو مخانو نهزبي كسبك كنسكرن زي عززنا بو زأمن زبلة بسمو هدقت حتيات كم زركب كلهم نبيات يمسكروا الله ويلو يسوسنا ويتاي بارخ كقتليه 4 ጴጥሮስ ገና እዚ ቃል እዚ ክዛረብ ከሎ ኣብቶም ነቲ ቃል ዝሰምዑ ኩላቶም መንፈስ ቅዱስ ወረደ። እቶም ካብ ወገን ግዝረት ዝኾኑ ምስ ጴጥሮስ ዝመፁ ኣመንቲ ብቋንቋታት ክዛረቡ ንኣምላክ ከመስግኑ ሰምዕዎ እሞ ኣብ ኣሕዛብ ድማ ህያው መንፈስ ቅዱስ ስለ ዝፈሰሰ ተገረሙ። ጴጥሮስ እዚኣቶም ከማና መንፈስ ቅዱስ ካብ ተቐበሉስ ከይጥመቑ ማይ መን ይዝኽልክሎም ዝኽእል ኢሉ ኢየሱስና ጎይታ እዩ እንታይ ክብል ደልየ ብሩኻ ዘርኢ ኢየሱስና ጎይታ እዩ በቃ ንሕና ኢየሱስ ጎይታ እዩ ንሕና ስጋዕ ጫፍ ምድሪ ምስክሩ ኢና ንኢየሱስ ኣሜን ዶ ስጋዕ ጫፍ ምድሪ ስጋዕ ወሰን ምድሪ ንክርስቶስ ኢየሱስ ምስክሩ ኢና ማለት እዩ ሓደ ግዜ ኣብዚ ላይፍ ከገልግል ከለኹ ንምንታይ ቋንቋ ትዛረቢ እንታይ ዓይነት ዘረባ ኢኻ ትዛረብ ዘለኹ ትብሉ ሰባት ኣለኹም ንኸረዳእኩም ማለት እዩ ጎይታ ይባረኽ እንታይ ክብል ደልየ ቋንቋታት ምስጢር ኣምላኽ ይዛረብ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እቲ ጥምቀት ካልኣይ ጥምቀት ትብሉን ኣብዚ ክገልፀልኩም ፀኒሑ ኢየሱስና ጎይታ እዩ ኢየሱስ ጎይታ እዩ ዝኸረዳእኩም ደልየ ማለት እዩ ቋንቋታት ማለት ብምስጢር ምስ መንፈስ ኣምላኽ ምዝርራብ ማለት እዩ ብሩኻት ዘርኢ እንታይ ትብል ከም ዘለኽ ስትነግርኒ ዶ ከምዚ ዶ ብዙሕ ሕቶታት ይመፀኒ ማለት እዩ ግን ኢየሱስና ጎይታ እዩ ዝትርጉሞ መንፈስ ቅዱስ እዩ ጎይታ ይባረኽ ኢየሱስና ጎይታ እዩ ስለዚ ኣሕዋተይ ንዑ ናብቲ ምስጢር ኣምላኽ ሕጂ ከተንብብዎ ባዕልኹም ኢየሱስና ጎይታ እዩ ኣብ ግብረ ሃዋርያት 10 እየ ዘለኹ ካብ ፍቕዲ 40 ጀሚርኩም ክሳዕ 48 ከተንብብዋ ይዕድመኩም ማለት እዩ ኣንብብዋ እስኪ በቃ ከመይ እቲ መንፈስ ቅዱስ ክወርድ ከሎስ ከመይ ጌርካ ካብ ቋንቋ ትዛረብ መንፈስ ቅዱስ ክኣስለካ ከሎስ ወይ ውሽጥኻ ከነቃነቀካ ከሎስ እንታይ ኢኻ ትዛረብሲ ይገልፀልኩም ኣሎ ስጋዕ ጫፍ ምድሪ ድማ እንታይ ምስክር ኢና ንሕና ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ምድሓን ብክርስቶስ ኢየሱስ ጥራሕ እዩ ኣሕዋተይ ኣብዚኣ ክቕፅለልኩም ማለት እዩ ክውስኸልኩም ምድሓን ብክርስቶስ ኢየሱስ ጥራሕ እዩ ምድሓን ብካልእ ብማንም የለን ብሩኻት ኢየሱስና ጎይታ እዩ ካብ ዘለኣለም ንዘለኣለም ሃሌሉያ كعرب كلس نمنتا يخون نلعل تطمتو زلخون كمت نلعل زخرسي كوم خا خمصي إلو كل تملاخت ترايوم يزلنا تقال أملاخ حجي أبزناي مودات زمن بروح الزري انتينا خنقبر زلنا بروخات حي ملئنا بقى ملئنا خنفسس كنكل لنا مالتي ملئنا خنفسس علينا بروح الزري نمنتاينا ملئنا نفسس ننفسنا طراي نو ننفسنا طراي حيكوننا بروخات نقول لسه كل سب على بزي مفلله مسلمة تبي أرثوذكس تبي قال تبي كل فترة أملاخ زبلة كتسوي كل اللي خاتت أويخها كتمسكروا اللي خاتت أويخها نويتها سقعت وسن مدري مسكريك تكون يخم شيلو مسكريك تكون يخم بس كلهم ما أنتي مسكر كريستوس كخوني دلي أتولو حوات كيرس كافكم فتلو ما أنتي كفت واسكي يسوس نابيتاي كفتو مرحم بكريستوس يسوس رحمه خانم بجكو مرحان خمزة يلا بأمالادنت بخالق كم زي تدهن أمالادن لما بقى كله أب إيجي زخونة كريستوس راح بوئي خاتاتو تأفدق كريستوس تالا أفدق يلا عطوي أفدق قاديفو بفنسترا زحا كريستو سارا أنقو حيلاني الوالو برخاسري انتاي قدشكم أفدق تخفتلكم كله بفنسترا تنطرو بحوقات أتو انتاي قدسكم أفدق لكم كفوت أفدق كفيت لكم على قويتا زي بيرست مسقنا يخون حاليا نحن عزت عمنا يطعموا برخا الزري
ጥዒምና ኢና ንዘረበኩም ዘለና ማለት እዩ ጥዒምና መቺእና ምስ ክርስቶስ መቺእና ብሩኻት ዘርኢ ኢየሱስና ጎይታ እዩ ነዚ ጎይታ እዚ ተቐበልዎ ነዚ ጎይታ እዚ ተቐበልዎ ብሩኻት ዘርኢ ሻሎም እግዚኣብሔር ይባረክኩም ወስኑ እታ መዓልቲ ምድሓን ሕጂ ምድሓን ብክርስቶስ ጥራሕ አሜን ሃሌሉያ ጎይታ ይባረክኩም